السلام علیکم، مٹھے لوگیں کوں مٹھی عید مبارک۔ کیا حال ہے؟ سبھے سڄݨ خیر عافیت دے نال ہوسو۔ میں امید کرنا کہ تساں ٹھیک ٹھاک ہوسو۔ جیویں کہ واٹس ایپ تھی ڳیا، میسنجر تھی ڳیا، سئیں کوں آکھاں، ولا ٻیاں ڈھیر یوٹیوب دی چیزاں تھی ڳیاں۔ انہیں ساریاں دوست کمنٹ کریندے رہ ڳئے اور عید دے میسج کیتی رہ ڳئے، اساں کہیں کوں ریپلائی نہیں سے ݙے سڳے، جیندی معذرت چاہندے سے۔ انشاءاللہ اے نکی جئی چھوٹی جئی ویڈیو تساں ساریاں دوستیں کوں عید مبارک تھی ڳئی۔ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسو، اللہ مولا تہاکوں سلامت رکھے، اپݨے حفظ و امان رہ ونڄو۔ تے انشاءاللہ پروگرام جاری و ساری ہن، تساں دوستاں دی خدمت دے وچ ویڈیو حاضر کریندے رہ ویسوں۔ عید تے کیا کھادے؟ ہاں، عید تے کیا کھادے؟ عید تے کیا کھادے سر؟ رات دا ٹکر کھا کے ستوں 12 وڄے۔ اعلان تھی ڳیا سی، او اپݨا عید ہے۔ اوئے رول مرو، اینجھے ویلے تارے نہیں نکلدے، تہاکوں چندر نظر آ ڳئے۔ رات دے 12 وڄے عید دا پتہ تھئے، کپڑے درزی کنے رلدے پئن۔ کیا یار، کوئی اڳے کیڑھا آپ گھندا ہاویں وے؟ ہاں؟ اڳے کیڑھا آپ گھندا ہاویں، دھوٻی کے تے چاندا ہاویں۔ یار، ایں رات دے 12 وڄے دھوٻی کہنا آن، 50 روپے کرایہ اساں کے ݙیسوں ݙینہوار دا۔ وال کیوں نہیں بڑھوائے؟ ہاں؟ وال، وال۔ ایہو کجھ سوچی پیا سے کہ اساں کے ݙو ݙینہوار راہندے پئن۔ رات دے 12 وڄے کیڑھا چٻل دا پتر نئی دکان کھولیندا، میکوں ݙساؤ۔ بلاوݨ دے بعد دی ڳالھ ہے کہ میں دھویندا کینمی۔ دھوں، چلو عید تے وݙا ننڈھا روز اسی بندہ ایہو کریندے۔ لیکن ڳالھ اے وے جو سارے دوستیں کوں عید مبارک تھی ڳئی، اپݨے اپݨے جہیں تے خوش ہوسو، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اور میں امید کرنا میرے دیس پردیس والے دوستیں دی عید خیر خوشی نال گزر ڳئی ہوسی۔ تے وسدے رہو، ہسدے رہو، زندگی باقی، ملاقات باقی، انشاءاللہ تہاݙی خدمت دے وچ نویں نکور ویڈیو اپلوڈ۔